اول الله ولي مال عالم جو ڌڻي، اول الله ولي مال عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين، قائم آهه قديم، والي واحد وحده رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي، چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جي. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. ۽ راڌا جي طرفان ڀليڪار هجي. سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو. سو اهي گل جيڪي هجن مسڪراهٽ هجن انهن گلن تي اسان اچي ويا هجون هميشه اڄ وري اسان چيو هجي آچر جو ڏينهن لڳو پيو هجي صبح جا رنگ هجن انهن رنگن سان گڏو گڏ وري هي سهڻا رنگ هي سهڻا جيڪي گل هجن اهي به ٽڙندا هجن اهي جو توهان جي سامهون اسان پيس ڪندا هجون توهان جي اکين جي روشني جيڪا هجي اها اڃا به وڌيڪ چمڪندي هجي دل باغ و بهار ٿي پوندي هجي. سو هاڻي ان سان گڏوگڏ هاڻي وري پروگرام جي شروعات ۾ هڪڙي اهڙو ڪلام اهڙي وائي هلائي ڇڏون هاء هاء جيڪا ڏسندي روح کي راحت ملي وڃي نه هاء هاء سو اهڙي هڪڙو خوبصورت ڪو ڪلام هلائي ڇڏون. لازمي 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 هجي. لازمي هجي سو ڏسندا جو سهراب فقير ۽ ساٿين جو آواز هجي هاء هاء سانون حق the نال ساڪون حق the نال. اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون ته اڃا کوڙ سارا رنگ ۽ کوڙ ساريون ڪچهريون هجن. اوئي هو ڪوٽ مون کي وٺي ڏي. ڪوٽ وٺي ڏيندو هجي. توکي وٺي ڏيان. پوء باقي ڇا نه هجي. مان پاڻ لاء وٺان. باقي اسان کي ڇا هجي ته اسان کي نه وٺي ڏيندو هجي. هيڪارو مون کي وٺي ڏيندو. هڪڙي ته اهڙي مون کي ٻوڪي ٻڌي ڇڏي هجئي. پوء مٿي ڪر لاهيندو هجي نه کي هر ڀرون کڻي پاتي هجي. هي ٻوڪي اهڙي ٻڌي ڇڏي هجئي ته. تنهنجي پر ۾ اهو فيشن هجي. هڪ پائي ڏسان ائين ڪر ته ڇڏيندو هج مان ڏسان ٿورو. خبر ڪري اهڙا ڀلا ڀلا. مون کي واهه جو ٺهي اهو. تون وڏي سان ڪچهري ڪري بال راندي ڪا. بابا پنجين سين نو هي. پاٿارو. 500 جو هووي. هي مهنگو هووي. ها مهنگو ڪو سستو هي. ڪا هوئي هو. سستو هي. ٺهي. مائٽ هجي مائٽ هجي. برادري وارو. ڀلي ڀلي. برادري وارو هجي مائٽ هجي. گهڻا پئسا صحيح صحيح لڳائين. 500 روپيو. 500 ها. مهنگائي جو دور هجي. تو مهنگائي جي هو ڪرو ۾ ڪا ڪا نه دور ملڪ جو مال مهنگو مليو. هسي هسي ڳالهه هوي. ها. هسي هسي ڳالهه هوي. ها. لا مثال مثال هي هي گهڻي جو لڳاء هجي اڄ مان پاڻ هن لاء نڪران ته اهڙو ماڻهو. نڪريو آ ته لهي ويا پاٺانو تو 20 رپيا نه ڏي. 20 رپيا. لهي ويو هو. اي سوڙي. 20 رپئي جي ڪهڙي ڳالهه هجي هن ۾. اڙي بابا ملي 20 رپيا هي. سو رپئي ۾ سو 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 لهي ويو هو. او لا ڀائي مور هي مور. ڪا هو. مور هي هو رپيو ديوانا هي هي. هو رپيا. مور هوي هن ۾ ڪهڙي ڳالهه هجي پورو ڪاروبار ڪرين هي ڪوٽ وٺي اچين ڌوتل ته نه هجن. ڌوتل آهن سڀ استري لڳل آهن. ڪاٿي هي هي. استري لڳائي هي. هي مون جهڙو تو جهڙو ٿي هجي استري ڪٿي هجي. استري ڪانه لڳائي گئي. استري ويٺي نه استري لڳي هوندي سو. ساري جناني لڳائي. نه نه. استري ڪانه لڳائي. لڳائي هي طرح سي ڀلا هي. ساري جناني لڳائي. طرح سي ڀلا هي. ها هو ته هوي. هي الله رکي. هرڪي پائوڊر لڳائي لڌي ته بس. ها پائوڊر لڳائي ته بس هاڻي ته ٽوڪ لڳائي. لاهي وڃان. لاهي وڃ. هل وٺندو هجي. 500 اسان وٽ ڪون هجن. اسان غريب ماڻهو لڳا پيا هجون. لڳ غريب هي. سرخي پائوڊر لڳائي ليا غريب هي. سرخي پائوڊر ته ڀيل خريس لڳي وئي هجي. اني به ساڻ لڳو پيو هجي سرخي پائوڊر مان ڪرون. بابا ديک نه هاڙي 400 the the. کيسو هجي جو روئندو هجي تون 400. اي ٿاري ڪا هو تو. اي ڪا هو تو ڪاهي ٻيٺي. هو ڪرو هن منڊي هي ويچاري ڏڏي هي گهر ۾ هو ڪرو. ڪاهي ٻيٺو آهين؟ ٽنڊو ڄام. ٽنڊو ڄام ٻيٺو آهين؟ ها. ڪٽ هو کارائيندو هجي. هو کارائو. ماني واني کارائيندو هجي. بي کارائو. ها ته اسان کي ڪوٽ نه ڏيندو هجي ماني کارائيندو. ماني کارائو. چانهه پلاوو، مرغي ليائون کا. مرغي ڪون کاوت هو. وجهو هو کائي. مرغي ڪون کاوت. وجهو هو کائي. مور. ها. هل تو هجي ڪر گوجهڙو ڪندو هجي. ها. تون به منا برادري وارو هجي پر گوجهڙي جي ڳالهه. گهر جهڙا رواج ڪوئي نه. اوه باقي ڪا هو. گهر مان به. ڪچهري ڪرڻ ڳالهيون ڪرڻ. اسان پنهنجا پاڻ ۾ برادري وارا هجو مان خوش ٻيٺي هجي. چاڪ ٻيٺي هجي. خير چاڪ. هڪ ڪهڙو ڪم ڪار ڪرين ته. ڪهڙو ڪريو بس هي ٿو ڪوٽ ووٽ ويٺي رهان. هڪ روزي ٻوجي ٿيندي هجي. روزي ان مان گهڻي ٿيندي هجي. ڪجهه ڪونه مڙي گذر. ڏوڪڙا گهڻا ملدا هجن. سهڻي هوئي. گهڻا ڏڪرا هون گهڻيون ڏڪريون هون. ڀڳوان ڏي ٻه ڏڪرا ٻه ڏڪري بس. ٻه ڏڪري هوي ٻه ڏڪرا هوي. ها ته تون ڪهڙو شناختي ڪارڊ ٺاهڻ. اسان پنهنجو پاڻ ۾ برادري وارا هجون. تون ڪهڙو امداد ورهائي پسي گهڻا ڀاتي. هي مک وٺي ڏيندو هج. هي وٺي ڏيندو هج. اهو ٻار جو هجي. هڪ مان ڪهڙي وڏي هجان. نه. پوڙهي به ڀري ٿي اڃا وڏي ننڍي آهي. ڀلا اهو بال وٺندو هجي. بال کان ساڪ ڪري. هاڻي هي ڏس ڏڪرو هجي. ٻارن لاء ڏڪرو هجي. ٻارن لاء لئي ويو سو. ٻار به جڳون هو تو. ڪيو ڪائي ڪوئي نه. ڪو هو نه. هلندو هجي. دوا لي. دوا لي خوئي مرا. هلندو هجي. او ڪم او ڪد وڏي کان ڇا چئي. هن کان اوهان ائين پڇيو هجي. ته صبر هڪ ناظرين هڪڙو خوبصورت گيت هجي ان کي توهان ڏسندا هجو. ان کان پوء واپس ايندا هجو اڃا اسان جا پاڻ ۾ رڳ لڳا پيا هجن. نالو ڇا هجئي؟ گووند. گووند. هڪ خوبصورت گيت هجي هيڏي ايندو هجي هيڏي ايندو هجي او هيڏي هيڏي ايندو هجي گووند جي نالي خوبصورت گيت. ان کان پوء واپس اچون اڃا کوڙ سارا رنگ ۽ کوڙ ساريون ڪچهريون هجن. ڪهاڙو تون به هلندي هجي اڳ. ها هلندي هجان هڪ پوپٽ ڏسندو هجي پوپٽ جا رنگ وڏا هجن. پوپٽ کي مون چيو هن ۾ قابو ڪر هن وٽ. هن ۾ قابو ٿيندو هجي. تو خبر گوئي ها جيڪو هجي نه. ٻاهر اٿل هاڻ اهي گل ٻوٽا به نوان نوان اچي ويا هجن هن ۾. هاڻي موسم جي حساب سان اهي گل ٻوٽا به موسم جي حساب سان هجن. ۽ هي وري جيڪي هجن ان ۾ هي گلاب به هجي هي ڏس هي گلاب. ان مان ته مون کي هڪڙي ٻه وٺي ڏيندو هجي رڳو ڏيکاريندو هجي. ها. هڪ گلاب وٺي ڏيندو هجي. مان اڄ توکي هيڏي گلاب وٺڻ لاء نه وٺي آيو هجان. باقي ڇا لاء وٺي آيو هجين؟ سوچيان ڪه نئين سال ۾ ڪاروبار ڪرون ههڙي ڪا هڪڙو هي هن کي چون نرسري. هڪڙي هڪڙي ڀلا ڪونڊي وٺي ڏيندو هجي هزڪ گلابي پئي هجي. ڪونڊي هي مهانگون ڏين. ڪهڙي مهانگي هجي توکي رڳو سدائين مهانگائي جي ڳالهه هجي. 500 1000 2000 ايتري جون اهڙيون مهانگيون. اهڙو ڪوڙ ته نه ڳالهائيندو هجي. تون پڇي اچ. هي 100 روپين ۾ گلاب مون کي ملي. تون پڇي اچ. مون کي خبر هجي. چڱو تون اچي دنيا جا ٻيا به ڪم هجن توکي به. ها وٺي ڏيڻ جي ڳالهه ڪران ته توکي ڪس لڳي ويندي هجي. هڪڙي ڳالهه ته بس اچ اچ. پٽي وٺندو هجي پٽي وٺندو هجي. ڏسندو ته نه هجي. مان ڏسان ڪونه ڏسي. بس نه. هڪ تون به رڳو ڊڄندو هجين. ماري رات نه هي ڏس رنگ ڪهڙا صبح سان اسان ورا دنيا کي ڏسي ڏسي ماڻهو ٻيا ڪم ڪري. بدڪون ڏسندو هجي هڪڙي ڪاري بدڪون هجن ڳاڙهيون بدڪون هجن هي اسيون اسيون لڳيون پيون هجن. هي به رنگ لڳايو ويٺا هجن. ها هي به اسيون اسيون بدڪون لڳيون پيون هجن هن کي ڏسيون گهر ڪيئن ٺهو لڳو پيو هجي ڏسي. هڪڙو منٽ بيهندو هجي. نه ڇو؟ او هتي هتي بيهندو هجي هتي بيهندو هجي. ڇو؟ ها ڪي بيهندو هجي. هاڻي هي بيهندو هجي. مان ته لهان هي ته ڏسندو هجي. هي ڪرسيون. ڪٿ ويهندي هجان. هي ڪرسيون هجن. صفا لڳو پيو هجي جھڙو شهر ۾ وڏو ماڻهو لڳو پيو هجي. هوٽل هجي هوٽل. هي به وري ڏسندو هجي. ڪاٺي جون اهي جھاجيون ٺڪر جون هجن. ٺڪر جون هجن. هي ٺڪر نه هجي. ڪاٺ هجي. ها پوء هي لڳو پيو هجي هتي رنگ. هاڻي هتي ڇا ڪهڙو اصلي تون ماني پچائي رکي هجي هاڻي ويهي هتي کائون. هاڻي ڪو هوٽل واري کان آرڊر ڏيندو هجي. هتي هوٽل وارا ڪونه هجن هي ٺاهڻ وارا هجن هي ميز ٺاهي ڪرسيون ٺاهي رکيون هجن. هاڻي من هتي به بک ته هجون. ان ڪري تون لٿي هجين. مان وري سمجهيو هجي ڪو هوٽل هجي ڪرسيون پيون هجن هتي ڀلا ماڻهو ڪجهه کائيندو پيئندو هجي. مائي راڌل تون به هيڏي مائي راڌل هيڏي هڪڙي ڍڳي بيٺي هجي. ڍڳي. ها هي ايندي هجي ڏيکاري سڏان. ڍڳي کي ڇا ڪران. ڪهي ڏسي. ملڪ ۾ اڄ ڪلهه رهيو ئي نه هجي. اها ڳالهه ڇا هجي بس. ڇا هجي وقت. ويڄارو ڇرو هجي. ڇا جو هجي. اهو. ڇا جو هجي. زهر جو ٺهيل هجي زهر پٿر جو ٺهيل هجي. الائي تون ڊڄاريندو هجين. ڳرو هجي ڳرو هجي. ڳرو لڳو پيو هجي. وٺندو هجي. ڇڏ. هي ڏس ڪاريگر جو. هڪ نظر ڀلي ڪري آ جو جي ڪري آ جو اسان پنهنجي رنگن ۾ اسان اچي آ هجون. هي ڏسندا هجو هي هرڻيون لڳيون پيون هجن اهڙو ڀلو. فوٽو ته ڪڍندا هجو فوٽو. دوربين ۾ بس دنيا ڏسندي هجي اسان. ڀلي منهنجو پنهنجو فوٽو ڪڍندو هجي ته مان گهر ۾ وڏو ڪري لڳايان. گهر به ڪهڙو ڪري لڳايان پويان رنگ ڪاٺي ته دروازو ٺهيو پيو هجي ڀلو. هي ڇا هجي؟ هي ته هرڻ هجي هرڻ هجي. هرڻ هجي سنگ اهڙا هجن هي هڻين ته تنهنجو اهو مٿو هڪ ڪري ڇڏيئي. ڪاريگر جي ڪاريگري به واهه جي هجي. هي صبح سان اڃا هي پاڻي ۾ نه ويا هجن ٻگهه پکي. هي ته رن جا هجن اهي به. مون سمجهيو هجي هي اهو مڇي هجي جيڪا وڏي پاڻي ۾ هيئن بل ڏي. هي سارڪو پر هي پکي اڃا پاڻي ۾ نه ويا هجن. هي ڇا هجي؟ هي مس ها ها ها. اهو ڇا هجي؟ هي ڍڳي لڳي پئي هجي. اي مائرا دلها. او مائرا دلها. ها ڇا چوين؟ اي لوٽي کڻي ايندي هجين. هاڻي هن ۾ ڪهڙو کير هجي؟ پوء هاڻي هي ڍڳي لڳي پئي هجي. ٺڪر جي هجي. هي هيٺ گاهه به ڏيندي هجيس نه. ڪاٺ جي هجي ڪا ٺڪر جي هجي ڇا جي هجي. گاهه ڏيندي هجي ته کائي ڪاريگر کي به ڪاريگر به ڪمال ڪري سڏو هجي. وڏو ڪمال هجي اهو. مائرا دلا جا هيڏي وري ٻيو به رنگ لڳو پيو هجي. هي نيون نيون ڊزائينون ٺهيون پيون هجن هن تي هي ڏسو. ويهي رهو هن تي مزي سان هن ڪر ويهي رهو. ڦٽو ڪڍندو هجي. مائرا دل تون جلدي منهنجي لاء کڻي ايندي هجي نيرن هتي رکندي هجي. مان هن جي لاء نيرن کڻي ايندي هجان هوٽل تي آرڊر ڏيندو هجي آرڊر ڏيندو هجي. هي وٺي گهر ۾ لڳائي ڇڏي. هي ان لاء. پڙنا هجن مهانگائي لڳي پئي هجي غريب لڳا پيا هجون هيل ته گدرو ئي نه ٿيو هجي. گدرو نه ٿيو هجي ته ان ۾ ماڻهن جو ڪهڙو ڏوهه لڳو پيو هجي. هاڻي ڪيئن وٺون اهڙي مهانگائي ۾. حق ناظر هڪ دفعو ٻيهر ڀليڪار چيو هجي. هاڻي اتان جيڪا رنگ هي وري نئين سال جا نوان رنگ ٿورو چوندا هتان کڻي هت جن رکيو سي رسيون. اسان جي اها ڪوشش هجي ڪي اسان نئين کان نوان رنگ اوهان جي آڏو پيش ڪندا هجون. هڪ توکي به رڳو جٿي ويهين بس ٽيبل ڏسين ڪا شيء ڏسين بس. لازمي ڳالهه هجي ماڻهو ويهندو هجي واهه ساهه وٺندو هجي ڪي ڏسندو هجي ڪي اهو ڇا هجي. ٻاهران دروازو لڳو پيو هجي هتي ور اهو. وڻ جي ٿوڻي هجي. ٿوڻي لڳي پئي هجي. وڏو دروازو لڳو. هن ۾ لوڏ ٻڌجي نه پينگهه ٻڌجي. لوڏ ٻڌل هجي رامڻ لڏي تون لوڏا ڏينهن. پينگهه ٻڌل هجي پوء ڇا سمجهندو هجي. سمجهه رامڻ هندوري ۾ لڏي. وري به رڳو پنهنجي فائدي جي ڳالهه ڪرين. ان ۾ نسڪان ڪهڙي جي؟ هن ۾ پينگهه ٻڌائين ۽ مون کي پنهنجو ڳوٺ ياد اچي ته ٻٻر ۾ پينگهه ٻڌي لڏيون. پوء ٿورو هيڃ ڀلا هيڃ ڪري پوء هن ۾ لڏان هنئين هان. ها ها توکي رڳو هاڻي مسخري لڳي هجي. ڇو؟ نه پهرين ياد نه هجي هاڻي توکي ياد ڏياريو هجي. هڪ چلو ٺيڪ هجي نه هڪ سڏين پر هاڻي هڪڙو وري خوبصورت گيت هجي اهو پلي ڪندا هجون. ان کي ڏسندا هجو، ڪنهن جو ڪلام هلائي ڇڏون، ڪنهن جو، ڪنهن جو هلائي. سوچ ويچار ڪندو هجي. ها، سوچ ويچار سان هر ڳالهه جيڪا نئين سال ۾ هجي، اها سوچ ويچار. سمجهي قدم کڻڻو پوندو هجي. کڻڻو پوندو هجي، ها ها. هڪڙو ڀلو گيت هجي، هلندي به هڪڙي غلطي ٿي وئي هجي، سو اهو ڏسندا هجو فرزانه بهار جو ڪلام هجي. غلطي ڪنهن کان ٿي هجي. بس هن جي ساري اهڙي لڳي پئي. الائي مان وري سمجهان ڪي الائي ڪهڙي هن غلطي ڪئي هجي مون کي خبر نه پئي هجي. قمبر فقير قمر وارو جو هن جي سائري هجي هلندي به هڪڙي غلطي ٿي وئي هجي. اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجو ته اڃا رنگ هجي. گهمڻ ڦرڻ ۾ وڏو مزو لڳي مون کي. چئو توکي ته بس اهو هجي سڄو ڏينهن گهر جو ڪم ڪار نه هجي بس ٻاهر جو. هاڻي ماڻهو جي زندگي هجي ان ۾ ماڻهو گهمندو به هجي ڦرندو به هجي زندگي کي ماڻهو اهو جيڪو ڇا چوندا هجن. گذاري ڇڏ. اي هڪ گذاري ڪيئن هجي. پوء ڇا هجي. اڃا جيئرا هلندا ڦرندا هجون گذاري ويا هجون. زندگي کي سٺي نموني گذار. ها ان کان معنيٰ اهو جيڪو هجي. اهي ڇا چوندا هجن انگريزي ۾؟ او انجواء. او اهو ڪبو هجي. مون صحيح ته چيو هجي. ها پر توکي وري ٿورو پڙهيل لکيل هجي نه. راڌا وري پڙهي نه هجي. ان ۾ پڙهيل لکيل جي ڪري ته سڀ مٿي چڙهائي تي چڙهندا هجي. حيدرآباد جي هوشي هوشي واري پل هجي. اوء اها جيڪا راڻي باغ جي پل هجي. پر اتي وري سيء لڳي هوا لڳي پئي هجي. توکي ته اڳي ئي گهڻو پارو ڪري پيو هجي. هينئن کڻي ڪنڌ ملائي ڇڏيو هجي، ڄڻ هڪ مينهن پنهنجي منڍي اندر ڪري ٻيو ڇا هجي. وڏو توکي. هوا نڪري وئي هجي ڪجهه. هاڻي توکي هن سان ڳالهائڻ جو ڪهڙو فرض هجي. پڇان هينئن. ها هن سان ڳالهائڻ جو به توکي وڏو فرض هجي. واٽ ويندي سان ڪو مسئلو هجي نه. ڪو ڄاڻي نه سڃاڻي. رامو ان جو مهمان هجي. امان ڄاڻي نه ڄاڻي اسين انهي ڄاڻون پر مان سڀني سان گڏ هجان سڀني کان سڄي سنڌ واسين جي ڪري. هڪ ڏسندو هجي پل جي مٿان وڏا نظارا نظر ايندا هجن. هڪ ڇا چوندا هجن. اوهه راڌا ويندي هجي. توکي نه چيو هجي ته راڌا ويندي هجي. جي راڌا ويندي هجي. اي جيڪو ويندو هجي ڀائو ويندو هجي. هڪ گل ڦل لڳا پيا هجن وڏو ڪم لڳو پيو هجي. اسان رڳو هڪڙي گهر ۾ ويهي ويهي ائين سمجهه ته ڪجهه نه ڏٺو هجي. پوء اڃا چوندو هجي ته راڌا توکي رڳو گهمڻ جي هجي، توکي رڳو ڦرڻ جي هجي. اسان کي نه ٺهي حب جي زندگي ۾ ماڻهو کي هجي ته گهمندو هجي، ڦرندو هجي، پنهنجي زندگي کي اهو جيڪو اڳ ۾ چيو هجي. سٺي نموني گذاري. انجواء ڪندو هجي. اهو چيو هجي، مون کي وري اها خبر ئي نه پئي هجي ته تون ڇا چوندي هجين. نه توکي ته ڪا به خبر نه پوندي هجي. اهو ته بلڪل. آهستي هلائيندو هجين. هٿ کڻي، هٿ کڻي. آهستي آهستي هٿ کڻندي هجان، مان ڪهڙي ٽريفڪ واري هجان. هڪ مور ته ڏسندو هجي، مور ته ڏسندو هجي. اور مان نه هجان. هڪ ايندو هجي هتان ته ٻه ٽي ڪنڊون وٺون. جيڪو به بيهي. سڌئين کٽارا وٺندو هجي. کٽاري ۾ هن ۾ ڪهڙي ڳالهه هجي. هي ڇا ڪونڊيون ڪڙهون. هي سينهن لڳا پيا هجن. هي وٺون هن ۾ بلف لڳائون بلف. ها هي به سٺو هجي. هڪ پر هاڻي هڪڙو ڪم ڪري ڇڏون. اڃا وري ڪهڙو ڪندو؟ مور هجي ڇا؟ مور نه هجي باقي تون پاڻ مٺو هجين. مون ۾ ۽ مور ۾ ڪهڙو فرق هجي؟ ڪوئي به فرق نه لڳي. پوء به مور به پنهنجا پير ڏسي روئيندو هجي. مان وري ائين ڪونه، مان وري خوش ٿيندو هجان. پير ڏسي خوش ٿيندو هجي. مور ٿو ٽلي راڻا، هي ته ٽلندو ئي نه هجي. حق هن جو هجي. سادو هجي. او حق. او ڇڏ ڀلا مور ٿو ٽلي هجي ته. ٺڪر جو هجي. ها ٺڪر جو هجي، پوء هاڻي وري اسان خوبصورت سهرو هلائي ڇڏون. هي هي مور ٿو ٽلي راڻا. او ڏسندا هجو ايڏا سهڻا رنگ هجن قدرت سان سان پوپٽ. ننڍڙو ٿي پوندو هجي ڇڏيندو هجي ساٿي کي. مون چيو پوپٽ کي وٺندو هجان. اڙي اهو مور ٿو ٽلي جيڪو هجي اهو توهان ڏسندا هجو ۽ مور وانگر ٽلندا هجو ان کان پوء واپس اچون اڃا هي کوڙ سارا رنگ اوهان جي نانء هجن. ائين لڳي ڪي ائين ڪري ڏسين ڪي ائين لڳي ڄڻ ڪارٽون ٽي وي ۾ مان ڏسندي هجان. ان ۾ ڪهڙو هجي راڌل هن کي ڦيرو ته هيء تون مون کي هيڃ ڦري مان ڏسان تون ڪڏ. لال ڦيري کائون. تون هاڻ ڦري. بيهندو هج رامڻ بيهندو هج بيهندو هج ڪه مان توکي پڪڙان. تون. هاڻي پاڻ پڪڙيندو هج. هاڻي ڪه اتي هجي مان هت بيٺي هجان. ڪه مان وري هيڏي بيٺو هجان. هي ڪه هيڏي وري ساهه ڪڍو هجي. هي به مون وانگي ساڳيا ساڳيا لڳا پيا هجن. اهي به تو وانگي هجن. ساڳيا ساڳيا لڳا پيا هجن. وري انهن ۾ ڇا پيو هجي. ڏس، ڏسي متان ڏوڪڙ پئسا ته ڪونه وسريا هجن ڪٿان. ڏوڪڙ جي ڳالهه نه هجي. باقي هيئن ڪر هيئن ڪر لنڌن ٻارن وانگر ڏسي. ڏسان ڪو بلور بلور ته نه پيا هجن. ها بلور هن جي لاء پيا هجن. مهرا دل هاڻ هاڻ هتان جيڪو هجي هي هي سيڊ هتان ڇڏون ۽ وري ٿورو اڳي اڳي هلي. ها اڳي وري ماڻهو وري ٻيو ڪجهه ڏيکاريندو هجي. ها ضرور ڏيکاريو. هي جيڪو هجي اهو ڇا هجي؟ اهو وري ان ۾ گل لڳائي هو پکي ڏٺو هجي نه جيڪو اهو هن ۾ لڳائي ڇڏين. اهي جيڪو بدڪون يا ڪاز هجن. ٻگهه هجي جيڪو. صحيح هجي هلندو هجي. سمجهي وئي هجي. هاڻي سمجهي وئي هجان. بس پوء ان جي ڪري هن ۾ وري اهي لڳائي ڇڏين وڏا وڏا وڻ لڳائي ڇڏين. اهي وڏا وڏا جيڪي بنگلا. ها اهي. ماڙيون. اهي اهي ان ۾. آفيسون. ها اهي. ان ۾ پيا هجن اهي. اهي ان ۾ پيا هجن اهي به ضرور هجن اهي به ڏسن لڳائي به ڇڏين اهي کي ماڻهو ڏسن به ضرور پر هاڻي اتي وري هڪڙو وري هڪڙو خوبصورت ڪلام هجي. وري هجي. ها وري هڪڙو خوبصورت ڪلام هجي. واه. ان کي ڏسندا هجو جلال چانڊيي صاحب جو ڪلام هجي ڪي هڪڙو ٿڌ لڳي پئي هجي. ٻيو وري ڪلام اهڙو لڳو پيو هجي، نه ٿي ننڊ اچي تنهنجي فڪر ۾. ڏئي باهه ويو هجي جگر کان ڏسندا هجو، ان کان پوء واپس ايندا هجو ته اڃا کوڙ سارا رنگ هجن. ڪو ڪچرو ميڙيندو هجي. ڪچرو ڇو ميڙو؟ پوء بکياڻي اهڙو ڇا ڪرون اسان؟ اهڙو ته صاف اهو ته وري ڪچري کڻڻ جو هجي ٻيو ڇا؟ ڪم ڪار ماڻهو زماني جو ٻيو ڪو ڪم ڪار اهڙو ڪري ڇڏي ته موسم به اهڙي لڳي پئي هجي ان موسم کي ماڻهو ڏسي پوء وري ڪري ماڻهو اهڙيون ڳالهيون. ان موسم ۾ ماڻهو جو روح وڏو خوش ٿيندو هجي. ها ها شال هجي. اهو ڇا ڪري پيو هجي اهو؟ اهو ائين اهو سڃاڻو مون کي هاڻ وري اهو ڊرائيور ٿي ويو هجي. اهو معنيٰ پيار ڪري ويو هجي. توکي چيو هجي تون نه ڏي چوندي هجي راوڻ شهر هلون هر ماڻهو ڏس ڪيئن سلام ڪري وڃي. ها هاڻ خير جهڙي ڳالهه هجي. تون به مٿو ڍڪي ڇڏين. ها وڏي توکي غيرت لڳي گئي هجي. ها مٿو ڍڪي ڇڏي. هاڻي ڍڪل هجي پر هاڻي هوا نه لهي وڃي نه. هن سائيڪل موٽر تي هلون نه. هڪ هيئن ڪري ڇڏان. نقاب لڳايان. ها لڳا لڳا. ها ڇو لڳايان؟ جو توکي ڀلي ماڻهو ڏسندا هجن رانڌا ۾ نه ڏسندا هجن. ها ڏسڻ جي ان ۾ ڪهڙي ڳالهه لڳي پئي هجي ماڻهو دنيا ۾ مون کي ته سي لڳو پيو هجي چوان مان پاڻ ئي هڻي ڇڏان ٻٽ. ٻوٿي ٻڌي ڇڏان هن اجرڪ جي. هو جيڪو سويرو پاتو هجي ديڳڙي مٿي ۾ اها شيء ڪيڏي ڪري ڇڏي. اهو لاهي اهو وري لاهي ڏئي ڇڏيو هجي هن کي دوربيني واري کي. اها ديڳڙي هجي. پوء انهيء جي ڪري پوء وري هو دوربيني وارو چئي، راوڻ تنهنجو آواز ائين لڳي جهڙو ڪني ۾ ڳالهائيندو هجي. گاڏي هلائيندو هجي. ها ائين وري ڪيئن؟ گاڏي هلائيندو هجان. هاڻي وسري گئي هجي ڳالهه ڪمائي هي سمجهان گهر ۾ ويٺا هجو. توکي ته بس اهي مخول ڪرڻ مسخرو ڪرڻ جيڪي هجن نه. جهڙو گهر ۾ ويٺا هجون. تون جهڙي گهر تهڙي رڍن سان هجي بس. اهو لفظ نه ڳالهائيندو هجي مان هتي لهي ويندي هجان. ها مهاراج الائي ڪيئن نه ڪبوتر اڏامندا هجن ڏسندي هجين. ها هي به امن جا ڪبوتر هجن اسان وانگي اسان جي مٿان مٿان ايندا. نئين سال جا نوان رنگ لڳا پيا هجن جهڙا. هاڻ مان گاڏي تي هجان هينئر چاچن مامن جي ڪلهي تي هجان ڄڻ تون. راڻا مور ڀلي تو ٽلي گجر جو مور تو ٽلي. عادل تون به اهو تون ته وري هينئر نچندو نه هجين نه گاڏي هيڏانهن هوڏانهن کڻي وڃي. پوء تون. مان اڃا لاڏو ڪيان تو جو اڳ ئي ڪنڌ هلندو هجي. توکي ته وڏو شوق هجي ڊانس ڪرڻ جو. خوشي جو ڪو به سهرو نئون سال لڳو پيو هجي نه هر ماڻهو ائين توکي ڪري. سدائين خوشي هجي نئون سال ته اڄ ٿيو هجي جڏهن لاڏو ڳايان جهڙوڪ بس وڏو پرڻو ٿيندو هجي. راجلو اها ڳالهه وري چوندي هجي. ها ها تنهنجي ته توکي ته خوشي ٿي هجي. ڪهڙي؟ اها ته مان تنهنجي لاء تنهنجو جيڪو هجي نه اهو نه ڳالهه ڪران. راجلو مسيون هي ڇا پلا به هجن. ابا ڇا حال هجئي خوش. اها هڪڙي وٺي ڇڏيندو هجي. خوش چاڪ چڱو ڀلو هجين. چڱو ڀلو هجين. ڪهڙي گهڻي لڳائين ڪلو. ايڏي مهانگائي لڳي پئي هجي. ڪجهه رعايت ڪندو هجي. پلا انهي کان ننڍا نه هجن. هن کان ننڍا. هن کان وڏا. ايڏو پلو ڇا ته ٻج وجهندو هجين. فارم ۾ هن کان ننڍا. تازي درياء جي مارئي هجي جا اونهون هجي ٻي. گهڻي ڪلو؟ نئون سال آيو هجي خبر هجئي نه پوء سستي ڪندو هجي نه. 400 رپيا. اهي به وڏا هجن. اسان گهران 300 رپيا کڻي نڪتا هجون جنهن گاڏي ۾. مان سو هجي ته پيٽرول وجهرايو هجي باقي گهڻا بچا هجن. 200 رپيا. باقي 200 بچا هجن. 200 ۾ ڪلو لڳائي ڇڏ. ڇڏي ڀلا رڳو ڪار هجي. ڪونه ٿي ملي. تون ويهندي هجي بس ڇڏي. هلندو هجي. ڀلا اڳلي جي مرضي هجي ڪلو ڇو اسان ڏيڍ اڌ ڪلو وٺون ڏيڍ پاء وٺي ڇڏون اسان کي ڪهڙو اصل خرچ اسان کي پنهنجو ڪرڻو هجي. توکي به وٺڻي نه هجي. هاڻي تون به لهه ڀلا لهندي اهو ڪيئن ڪرين؟ ڇو؟ جو هيئن ڀڄي پوندو هجي نرڙ منهنجو. تون اصل پلاسٽڪ جي ٺهيل هجين. پلاسٽڪ جي ڳالهه نه هجي پر هيئن لوڏا ڏيندو هجي. انهيء جي ڪري. هڪ درياء ڏسندو هجي. هن ٻيڙي ۾ ويهون. ٻيڙي ته ڪونه ويهون درياء کي بس اتان ڏسون. نئين سال ۾ سوچيو هجي. رڳو ڪجهه نه کارايو هجي نه پياريو هجي نه ڪجهه وٺي ڏنو هجي رڳو پري پري کان ڏسون. اها جيڪو ماڻهو سوچي نه کارايو پياريو هجي ماڻهو پنهنجي گهران صبح سان سي ٺاهي نڪري اهڙي مڇي ٺاهي ڇڏي هتي ماڻهو ائين ويهي کائي هتي پارڪ لڳو پيو هجي هتي ڏسي. بس رڳو ٺاهي ايندا هجون باقي هيئن ڪو ڪو ڇولو ٿيندو هجي ڪو پاپڙ ٿيندو هجي. ڪا برياني ٿيندي هجي. مائرا دلهي ڏس درياهه جا رنگ. وڏو رڳ لڳو پيو هجي. سلام هجي بادشاهه توکي درياهه بادشاهه سلام هجي. هلندو هجي ڀلا ٻيڙي ۾ ته ويهون. ٻيڙي ۾ ڇڏ اسان دراوڙ قوم جا هجون بادشاهه سلامت. تنهنجي خوشيء ۾ اسان پاڻ خوش هجون. تنهنجي ڪناري سان اسان دنيا گهمي هجي. منهن جي دڙي وارا موهه ماڻهو جيڪي هجن، انهن سان به تنهنجي ڪري خوشيون سلهاڙيلون هجن. سڄي سنڌ به تنهنجي ڪري خوشحال هجي. تون موج ۾ وهين، رامڻ کي موج لڳي پئي هجي. هڪ راڌا به جهومندي هجي، نچندي هجي، خوش ٿيندي هجي. هڪ رنگ لڳي گيو هجي. هي هن جو ڪم هلندو هجي، هي نئين سال ۾ هن جي ڪري. سو باسا، اسان اڄ درياء باسا سان ڪچهري ڪران مان. ها تون ڪندو هجي. درياء باسا ڪچهري اها هجي، ڪه تومي موج هجي، سنڌ سر سبز لڳي پئي هجي. مان مهراڻ ٽي وي کان آيو هجان، رامڻ باگڙي فقير، تنهنجي انهي پاڻي ۾ وهنجي وهنجي انهي ۾ وڏو ٿيو هجان. ها تنهنجي مٽي خوشبو جيڪا هجي چيڪي، تنهنجي موراکي کائي، پلو کائي ۽ جيتريون به مڇون هجن تون ڏينهن. هن مان وري ڪيترو ماڻهن جو روزگار ٿيندو هجي. توسان روزگار جڙيل هجي، ٻيڙي هجي، ٻيڙيون، اهي ٻيڙين جا رنگ، اهي سڀ. اهي مهاڻا مڇي ماريندا هجن. ڪي پنهنجو پيٽ گذر ڪن، پنهنجي ٻچن جو پيٽ گذر ڪن. سو ان جي ڪري بسات اڄ چيو هجي ته پروگرام رامو راڌا ۾ تنهنجو ذڪر وڏو ڪران، مان ڪلهه به نئين سال ۾ ذڪر ڪيو هجي. اڄ وري سوچيو هجي ته پاڻ پنهنجا قدم کڻي ويندا هجون درياء باسان تي. خوشبو جڏهن به مون کي ايندي هجي چوان درياء باسان جو پلو کائي ڏسندا هجون. اڄ به کائيندا هجون. اڄ انهيء ڪري جو درياء باسان کي حالي دروازا بند لڳا پيا هجن. پوء هن جي موج ايستائين هجي وو پڇڙ تائين مٺي ۽ کاري تائين اهو ويندو هجي نه. ڇا ڏسين؟ ڏسان ته ڪيڏو وڏو درياء هجي. درياء هڃ جو نظر کڻي هڃ ڦيرايون ادا دوربني وارا هڃ جو درياء کي هڃ ڏيکارين. هي ڏس پکي ڪيئن اڏامن. هن جون جيڪي اهي لهرون هجن وري اهي چمڪيلون چمڪيلون هي ڏس هي ٻيڙي جي پاسي ۾ سج جهڙو سج وانگي هي چمڪيليون جيڪي لهرون هجن وري واري ڪپ تي لڳي پئي هجي. اها سڄو درياهه جا رنگ لڳا پيا هجن. هاء هاء درياهه جو درياهه جي دروازي مان وري هي ڏس راڌل هي درياهه جا دروازا کليا پيا هجن پاڻي اڳتي هلندو هجي اڳتي. اڳتي نه هلون اتان بس پري کان ڏسين پاڻي ڪيئن کليو لڳو پيو هجي. جڏهن اهو ڀرجي پوء وري موج ۾ وهي. جيڪا در بند پيا هجن. هاڻ کلا پوء هاڻ راڌل ڪيون موڪلاڻي. موڪلاڻي ڪرون. مهراڻ ٽي وي کان پروگرام رامو راڌا ۾ هاڻ پروگرام جو وقت پورو ٿي ويو هجي. اڄ وري جيئن نمائندا ڪن نه. ها ها سياستدان. ان سياست نئين سال جو اڄ ٻيو ڏينهن هجي، اسان هتي درياء جي بادشاهه وٽ بيٺا هجون، ان جي اسان جو به روح چوندو هجي ته اسان به گهمندا هجون، ڦرندا هجون، دنيا سان هيئن گڏيل هجون. ها، سو هاڻي ويندي ويندي هڪڙو خوبصورت اهڙو ئي رنگ هجي، مهراڻ ٽي وي جي استاد محمد يوسف جي آواز ۾ فلمايو هجي، مورک من جي تند ٽٽي پئي هجي. سو ڇو ته درياء ۾ جڏهن مستي نه هجي پوء هتان جا ماڻهو به وري ائين مرجهائجي ويندا هجن. اهو ڏسندا هجو ۽ رام راڌا کي اجازت ڏيندا هجو. سڏ ۾ سڏ. رام راڌا ۽ مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ. جاڏي پير هجي. تاڏي خير هجي. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي. هاڻ هلندي هجين، ايندي هجين.